السلام علیکم حافظ صاحب. وعلیکم السلام ورحمۃ اللہ. خیریت عافیت مسونی. شکر الحمدلله. حافظ صاحب راکا بسون پکنیک نن کی ماشاءالله خوشدار بنی ګر. ماشاءالله ماشاءالله دا صاحب ګړه الکونری شکار کرے نو یہ گرس. ماشاءالله مچیل کورن. اچھا سینګ غل کورن سا ګرس ماشاءالله بیسه نه څنګه تا. چلو ماشاءالله څنګه ته خلیل جا ماشاءالله کو کی ماشاءالله خدمت چی. ٹھیک ٹھیک. جیو اچھا وہی دا مچھی تھی. جیو دا مچ ته شاد بیسه تیل چی. تیل یہ ٹی سیل ماشاءالله سیټ سی خٹی خلو کو ماشاءالله اے دو. واہ بھائی واہ داڑی سی خٹی بھی خلکو نو مچھی بسینو تا بھی. اچھا ماشاءاللہ سنگتا کرا کا بسون پکنیک کی. بھائی پکنک کی بتا نصرت بسونو کپل ماشاءاللہ بسونو ماسٹر صاحب. اچھا اور دا کا مچ ماول لنکی گلا نا. اچھا اچھا ماشاءاللہ ماشاءاللہ. الکا پلکا چاول اسمس کانی اندو خبر تما مچھی الکونو ریو. بالکل الحمدللہ. ماشاءاللہ جی ماشاءاللہ. الحمدللہ. مچ تو گونگس بسنگ. چلو صحیح. ماشاءاللہ بلو مخلوقس داڑے کری پکنک بری خصوصاً ویکینڈ آتا اکثر مخلوقاً داڑی بریک دا کشیفی امکار دا بلونک نازی باغا پکنک پوائنٹ دا مونی بلا مشینم خنی گیٹی ہو رہی یہ مشین میں پورا نشانی دے والا. دادیرے بلونک نا دادی رندن کا ایک ضائع مرے اگر داڑی جائے مس سکا دادی ریسٹور مس سکا اور پتہ زراعت کے استعمال مس سکا تو بعض بلو یقیناً کارخانہ مخلوق کے فائدہ سے سکا.